بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خوش كبراي هجا السلام عليكم ورحمة الله وبركاته. وجه زانن أم برنامج خوني ديد أم سر مسألة اضطهاد سر مسألة قوة سر مسألة تعذيبه بجوا مشركة دس بالتعذيب أصحابية پیغمبر کرن صلى الله عليه وسلم. ديتنجا أساليب دي ريه دي بوار فدناك خواستنجا أصحابية پیغمبر صلى الله عليه وسلم إيج إيمان بدعوة پیغمبر صلى الله عليه وسلم آنيبو. جه جد قلت جوار قلت هجا جه قلت دين جه قلت شاعر أبيهان دين أبيهان دوري بي عاقل. المهم حاول أن نحاول أن بار تشتك نظبطي بار ننجحي. فقو قضي آباش نخو أم دس بالتعذيب بابانا بكن تشيك إيمان ببيغمبر أني صلى الله عليه وسلم أم يناب عذبين أم يليخين أم يتيخن حبسيد. المهم سيدة سيد مسألة تعذيبي كابا تشاوى بأصحابي بيغمبر صلى الله عليه وسلم كتن إسلامي. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله. يعني أم كارم بيجن سيدا أم ده مرحلة اضطهادي دنا. أم بحث مرحلة اضطهادي. تعذيبي بلي. تعذيبي آه. تدي بزمانة بيدا كيش بإشكنجين. تعذيب آه. وقت جو مشركة دي جميع أساليب إخوة خلاص كرن. سخرية استهزاء حنك بيكرن اتهامات بدينتي اتهامات بسحرية اتهامات كهنوتي اتهامات جميع اتهامات والا دركتن. وقت قلت دست بأسلوب قوتي كرن. وقت عاقل نما كارم بمسألة عاقل إجا مسألة قوتي دست بيكرن. شنو كرن سيدا؟ هر قبيلة دست بقومي خوكرن. سيدا أما تبرد اشتغالي كي تشتغلي تبرد معناته أبعادتها شيء إنساني ظالم. بلي. سبحان الله ولا جور تاريخ بيجن وقت فرعون بري فرعون ودو فرعون كش أساليب يولون. تاريخ يعيد نفسه عين تاريخ وفد قرينة. هر دمك أو تاريخ وفد قرينة. قبيلات شنو كرن؟ هر قبيلة كي إيجو بونم سلمان نابوانا دست بواكرن. دست بواكرن. دان عذاب دان. إجا بأساليب ني كي بيستان عذاب دان. يعني تشتني دوات كرن بوتش بمرجي غمناكن يانوي بمرن يانوي درج في دعوة خبر بلا بو عبرت غيري خرج ببن عبرت يعني ببن عبرت سيدا نماذج مثال نذكر مر اصحابي بيخ مثلا في اول ريق هاتن قلكي هاتن عذاب كرن. بله از بيجم صهيب الرومي ابو رومي بو سيدا رومي بو عشيراوي قبيلاوي ال جموانا او ددان عذابنان حتى قشتر سي خد شو يعني وعيا خد فقدان بن ضغطيد بن تعذيب بن تعذيب جيش خد كات جيش خد كات وقت ببيجوي ساطلك اب سرداكن حطاويش خوراكن حطاوي هشي بين سريوي ويدي سايف دن عذاب دان ويليخين وسروي قرمي ببنو بينن ويكبرال سر سنگاوي دينن حتى قو ديسا جيش خد كبه ويدي ساولو بو دوام حتى نيجو يعني ام ببيجن ابي انساني بي صحابي كريم دفج دعوة خبر ندا دوي حالي دما والجم خوشتر بو قو دفج مسلمانية بردو دفج دعوة خبر بلال حبشي كولي الجم أمية بن خلف. أمية بن خلف عبيدة أمية بن خلف في تيني وريس كي تخقر كاوي دوي قرمي ويدكشينة ويبدو خد دكشينة زارك ويدكشينة سيدا والجمعة تشتالي قرمي جمانه سيدا حجازي دوي وقت ده كنجي أو دان عذابتان وكي كتاب فقد بقائمة الظهيرة. قائمة الظهيرة دوا دبرنينو ده خل عردي ندقرت رادون رادون سرنجي خل رادون سرنجي خل عردي نما خد قرتن. يعني معلومة جو گوشت لسر تحتا دا تانين بجها استويا گوشت لسر تحتا دستويا دوي قرمي ده أو درد خستن سروي تحتي دا تانين سر پشتي دا تانين كبرك جي سر سينگا ودا تانين كبرك سر سينگا مثلا بلال أمية بن خلف كبرك سر سينگا ودا تانين دقو تناتش بر حتى قوت كفرنا بمحمد صلى الله عليه وسلم وبدين محمد وإلهي ونا وقركت بسني لات عزة با إلهي ما تبدأ. سيدا أنا تشعى قسمة رحمة بلي واتنو مثلا لا بيرحم بو إنساني جو عاقل برده وقت جو زورا بيتش عاقل دتشه. سيدا أمزان نقابة إنساني مسلمان ولا مسلمان يعني إيه إنساني مسلمان بري. معقول قال تشكيلو بك مثلا لا إنساني جو مسلمان به إيمان بقلبي ويدهبه رحمة بقلبي ويدهبه عاقل تسري ويدهبه فينا ناكن يعني حطاك هذا رجاكي بلالش قلت ناخذ نقريا أوي تشقاسي ليت خست ونادقو أحد أحد يك إله تنية وإلهكم إله واحد. Hetanî gowlo çend sîwî de Ebu Bekir Siddiq radiyallahu anh dor derbas dibe. Kolak pê re ye. Ew jî ebîd e. Bi Ebu Bekir re ye. Ew jî ebîd e ew kole. Ev kole ji Bilal qewettir e, jê xurtir e jî. Radibe Ebu Bekir Siddiq dibêje Umeyye ibn Xelef. Dibê ez ê kolê xwe bidim te û tu kolê xwe bidime. Em ê wek bibêjin te bibedilînin. Radibe ê xwe didê ê bi qewetî ê xwe bihatir jî heqî wî na didê ê wî ne misilman bû. Dide Umeyye ibn Xelef û Bilal tîne cem xwe wî etiq dike yani wî azad dike wî hur dike ji bo Xweda subhanahu wa teala. Ez misalkê dibînim Seyda Ammar ibn Yasir. Yani heqet çiqasî esalîbê tazîbê em bibînin wekî go li Ammar û bavê wî Yasir û cawî Sümeyye hat kirin li kesî ji ba nehat kirin. Ammar û cawîna. Ammar û bavê wî û cawîna. Her du bavî cawî İslamê ixtiyar bû. Ama dan azabdan bi şeklekî fezî tiştkî go xerîb nayê sewrandin. Heta go ha derecakê go cawî kuştin. Mesela ma ew girêdana ser wê germê. A girêdana ser wê germê. Yani ew kafî bû heta go Sümeyye hat kuştin. Sümeyye ewel pîrek hat kuştin seyda? Belê şehîda pêşîd İslamê di hatî kuştin ji nav pîreka Sümeyye ca Ammar e. Vê tariyê seyda Ammar anîn ya wê xebera ji Muhammed sallallahu aleyhi ve sellem re bide û pesnê lat û uzza û ilahê wa bide yan jî wê dewam bike. Dewama tazîbê. Dewama tazîbê ser wî û ser bavê. İnsan taqetek wî heye seyda. Êka giha heddekî gem bibêjin bû mukrah. Giha heddekî bû mukrah nema tehemul dike dibêje dibê Ammar biya wana kiriye. Wafiqandî biya wana kiriye. Piştî go ew berdane hatî dibê rûyê xwe nedixist rûyê Pêxember sallallahu aleyhi ve sellem de û digiriya. Heta ku Pêxember aleyhi salatu ve selam pirsa wî kirî gotî çima wilo yê gotî wellahî xeber ji te dane û pesnî îlahê wa dane. Pêxember aleyhi salatu ve selam gazî wî kiriye aniyê dilê wî xweş kiriye yanî gotî netirs heta ku Xweda subhanahu wa teala ayeta Qur'anê derheqê wî nazil kiriye. يقولوا خوي تعالى دبيجي إلا من أكره وقلبه مطمئن بالإيمان. إلا من أكره وقلبه مطمئن بالإيمان. حقا دلي وتجا إيمان بو. لكن بزماني خو كفر بو نب قلبي خو. بزماني خو كفر بو حطاني جو بيخمبر صلى الله عليه وسلم جير جو چه سيدا؟ وإن عادوا فعود. إن عادوا فعود. إن عادوا فعود جو فقرا تبدن عذاب دان؟ فقر خبراش مردت. جبر قلت نجد لي خو. صلى الله عليه وسلم ظالم انه دلي مش ايمان. دلي مش ايمان تمام وبزماني خو كفر دبنا بقلبي خو. برد امكان انه حكم الشرعي درتب في مثلا الانسان شين سعيد بن زوريد. بن زوريد اسكار مثلا يعني وك انا سيدنا عمار كر. بله. انسان مسلمان كار مثلا جري درك جانا قبل بن اكراهي مثلا. بن اكراهي. سيدا حديث تنس كارم بيجم در حق فيده بيخبر صلى الله عليه وسلم دبي ان الله تجاوز عن امتي الخطا والنسيان وما استكره عليه اب اكراه. ما استكره بزور وابيك يعني حتى گويك بالزور بين بيجن بالله تجنا خبر تجنا ويجنا يبردان او طلاقي وينا علماء فقه دبي او طلاقي صريح جو بي تلفظ بن اكراه ده بالنسبه جويري كنايه. تدت كلمه يعني مثلا دماغ خسري مثلا برنامج تبكشم. جي تبكشم. وقت يقولوا كر در حقي ويده او طلاقي صريح بكنايه نني تاوينايت جناوي جناي بردان طلاقي ويناكبه كفراوي اعتداد بينابه يعني تجي بكد وي وقتي ده تجي بي بكن خدا سبحانه وتعالى سر تسجيل ناكه خدا سبحانه وتعالى بينا جير حساب ناكه ان الله تجاوز حساب ناكه سروانا نا ما تفدا سيدا ام فرد بشتي بيحمد صلى الله عليه وسلم تري اصحابي بيحمد صلى الله عليه وسلم قلنا ايمان في انه مشرك او عزبان موقفي فا كافرة فا مشركة فا قريش بيحمد شو صلى الله عليه وسلم بيحمد صلى الله عليه وسلم أوجد عزبان ولا بله بيخمر صلى الله عليه وسلم سيدا شخصيتك قوين للسربو شهم بو يعني خدي شرف بو خدي ناموس بو خدي غيرت بو هيبته ويهبو يعني حتى وصفي ويدن دبي من رآه بداهة هابه ومن خالطه أحبه يجو چاوا جيد جو چاوليت كبيده هيبت جيد قلت جو مخالطة ويد كر بين رادبور ودنشت حجيت كرنيدي هيبتك ويد قلبي قريش دهبو نبيريبون عادد و آبي ويل پشت بن حماية آبي خدبو بن حماية آبي ويدبو وانكاري بو بدن عذابدان اما دوي وقت يجي پیغمبر صلى الله عليه وسلم نكاري بو تشكي جبا مسلمان عربك تشكي گوش جبا مسلمان وي كربايا سيدا پشتي يعني مشركة مثلا هذا كرن برد موقفها وش پیغمبر صلى الله عليه وسلم ماولو ولا؟ Dest bi pêxember jî kir sallallahu aleyhi ve sellem tezîba pêxember sallallahu aleyhi ve sellem. Bi mewqifê wextê ku muşrika dît ev qa esalîb nema fêde dikin dest bi mufawadata îca kirin. Mufawadata bi kêr Wê bi apê pêxember sallallahu aleyhi ve sellem re bi Ebu Talib re. Ebu Talib. İnşallah heleqat bê de inşallah Teala em ê ser mufawadata bisekirin inşallah em ê behsa mufawadata bikin. Heya wî çaxî inşallah heya wî wextî hûn bibînin di kêf û xweşiyê de û taata Xwedê de. Esselamu aleykum ve rahmetullahi ve berekatuh.